سلام كبرات تخاتلتين حجاب استدلال وزيناتات دكتور تيدروس أدحنم علم أدلو تجبر الليل زهاب مجلسي أبيتيبيا بكل الدوب تأثيرهم زنبور تجراوت تفتح مهلاهم بريطانيا سدتنياتات نابروان داخل سدت تدل مهلاوا علا ومقبارو عباي ناي روسيا مركب بيوكرين تهاريما مهلاوا مجلسون كالنزل تسسك خونيو أبزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كود جبرون نتاني دول ملكت كتوقن بخبري عدمكم دايركتور ودبت عن علم دكتور تيدروس أدحنم غبريسوس علم نصعدو نزغود اكونتاتن نصلمت نزغود اكونتاتن معر اغالبو ايتهبن الايلو دكتور تيدروس أدحنم كابتن يوكرين زتوهب اغالبو قربكوا انتم ابكالوت كفالات علم زغاطمو سباو قلولاوات ايتوهبن يلو نيوكرين محجاز ازي تقاميو مغنياتو نملا عالم يصل زل زبله اتي حلافي حدا كاب تكالات ودب حرات هاغرات زخونت ودبت عن علم تግራይ يمن افغانستان وي سوريا معر تخرت كم زي رخبا جن تزاريبو دكتور تيدروس أدحنم نغازيطኛታት ኣብዛሃበ መግለጺ ዓለም ብትኽክል ንህይወት ጸለምትን ጻዓዱን ማዕረ ኣቓልቦ ትህብ ምህላዋ ኣይፈልጥን ክብል ብምረት ተዛሪቡ ንሱ ቀጺሉ ብዘይ ሕብእ ብቕንዕና ክዛረቦ ዝደሊ ዓለም ንዓሌታት ወድሰብ ብማዕረ ትርኢ የላን ገለ ካብ ካልኦት ዕርዮም ማዕረ እዮም ዝረኣዩ ነዚ ክዛረብ ከለኹ ድማ ኣዝዩ ዝሕመኒ ምክንያቱ ይርእዮ ስለ ዘለኹ ክትቀበሎ ይኸብድ እዩ ግን ድማ የጋጥም ዘሎ ኢሉ دكتور تيدروس أدحنم بتوسخي ودب حبرات هاجرات معلتوي مئتي سبعة حجز عنا مكاين نبتاع بعزوات تركب تجراي كأتو كم زدلي تجليس أمبارو وانتزاريبو كم زفلت أبكينا تجراي سراويتن أنصار حيلتا تجراي بحبر السلفة إثيوبيان إيرتران دكتور تيدروس أدحنم نتوخينات بزملكت حق زيكون حبريتات بمهاب كخص أز السمع خوينا أبسال استقام منستر زينا إيرترا يمانا قبر مسكال بتويتر أبزرقو حمل أختي دايركتور ودب عنا علم دكتور تيدروس أدحنم مزنته بزي أجابي تقامل الله كبلي خاسيس نيرو اتي دحرنا وح بوليتيكا وطري امونغون تግራይ ዝመርሕ ዘሎ ሕወሓትን መንግስቲ ኢትዮጵያን ኣብ ወርሒ ሕዳር 2020 ዝተወልዑ ኩናት ዛጊት ሰላማዊ ፍታሕ ኣይረኸበን ኣሎ ኣብቲ ጎንፂ ሰላማውያን ሰባት ሓዊሱ በሽሓት ዝቑፀሩ ሰባት ተቐቲሎም እዮም ብተወሳኺ ሚልዮናት ሰብኣዊ ሓገዝ ዝጽበዩ ኮይኖም መንግስቲ ፌደራል ኢትዮጵያ ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ከይኣቱ ኮነ ኢሉ የተዓናቕፍ ከም ዘሎ ይዝኽሰስ ሰመዚ ኢትዮጵያ ግን ነዚ ክሲ ኣይተቐበልዎን የመን ዝለዓለ ሰብኣዊ ቅልውላው ዘለዋ ከም ዝኾነት ዝገልጽ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ኣፍጋኒስታን እውን 24 مليون سبات هوصص سباو حجز كم زدلي زحبر سوريا نزحلف 11 عامات اب كبيت كينات حد زاتوت كوينا ابزو كينات كا استات فرق مليون سبات كموتن كلو مليونات دم مربتهم قديفهم تفناقيلم يوم روسيا دمان يوكرين قدم 50 معلتات يا ورراتا اخبرت حق بنات كينات نتقتل السلامويان سبات استفصملا كتما بوچا مسبصحو يوكرين ناي جبن عوده كم زخونت زحبرو خوينم بريزيدنت امريكا جو بايدن دما حيلتات روسيا اب يوكرين تكبرات مصنات عليت فصيمم إلو كخصصي تسمع نيرو دكتور تيدروس أدحنم كحجي بزي علم ندخل لسبأو قلولوات بحد عيني أي تتأمتنا لا كبل قريته زغلصا أبيتيبيا بكل الدوب شونية تباهيلا بتفلت كتما بسنك من نتم أوارح كم استأثر زغلصو حراساتن طنوساتن زركبوهم استاشحن 300 تولت تግራይ تمالي تفاتيحهم كم ذكر قدم حدا سومن تزرغيحو اب زنبره صبصب اب مأسرتن كلو نمعكنا زينا حبريتا زهابو قال اسرات نلعل تشعته ورحي مغنيات مأسريهم كم زي تنغرومن نبيت فرد قريبهم كم زي فلطن غليصم نيرم يم زوزحو كاب سعود تملست خوينم ناب عدم كملسو اب عفار تتحيزم ناب كل الدوب كم استوسدي يغلصو كابزم اسرات حدا اب كل الدوب قصري يونيفرسيتي واتشامو كم زخونه زغلص بوتا تأثيرهم كم صنحو زغلص كوينو تفتحو تمال الربع ناب اديس ابا اتي الله ابور حمله كاب سعود ناب ايثيوبيا كم زاتون اب اديس ابا حدا سومن تتحيزم دحر مصنح مسبص اوتو نتግራይ كخيد كم استبغسه يزارب نسيبل اب كل العفار لوغيا اتينا نحدا ورحي تأثيرنا كباب مسكرم ناب كل الدوب وسيدومنا بمبال بزحم شحن 300 كم زبصح وتقيس نيرو بجكا زونا اب اديس ابا سرحن زنبرن تغارو اب تحت قيد اتيم منبارم غلكابم يزارو يوم كالي اب اديس ابا ينبرن يسرحن زنبرخ اب بيتسبنا مبصح ناب تግራይ كخيد كم زوسنه اب كل العفار مسبصح كم استأثر غليصو نحنا بمنتاينا تتحيزنا نبلومو نحنا منغستي حازو ميلنا غبنኛታት ኣይኮንኩም ንጹሃት ምዃንኩም ንፈልጥና ግን ከሰብ ዓድኹም መንገዲ ዝኽፈተልኩም ኣብዚ ተቐመጡ ይብሉና ክብል ይገልጹ ብተወሳኺ ድማ ኣተሓዞም ሕማቅ ከም ዝነበረን ብፍላይ ድማ ደቂ ኣንስትዮ ሞዴስ ዘይረኽባሉ ኩነታት ከም ዝነበረ ብምጥቃስ ኣብቲ መዳጎኒ ዝወለዳ ከም ዘለዋ እውን ተገሊጹሎ
ኣብቲ ቦታ ብሓለውቲ ተሃሪሞም እግሮም ዝተሰብሩ ከም ዘለዉ እውን ተሓቢሩ ኣብቲ መዳጎኒ ኣስታት 130 ደቂ ኣንስትዮ ተታሒዘን ምንባረን እቶም ግዳያት ማእሰርቲ ይዛረቡ እኹል ቀረብ መግቢ ማይን መድሃኒትን ኣብ ዘይብሉ ብብዝሒ ሰባት ኣብ ዝተጨናነቁሉ ገዛውቲ ኣብ ሕማቅ ኩነታት ተኣሲሮም ከም ፀንሑ እቶም ቃሎም ዝሃቡ ሓቢሮም ኣለዉ ሓላፊ ህዝባዊ ርክባት ክልል ደቡብ ሰናይት ሰሎሞን ግና እቲ ዝቐረበ ክስታት ብምንጻግ ኣብቲ ክልል በቲ ዝተገለጸ ብዝሕን ምኽንያትን መንነትን ዝተኣሰሩ ሰባት ከም ዘይትፈልጥ እያ ተዛሪባ ብሰሉስ 17 ኣውቶቡሳት ናብቲ ተኣሲሮምሉ ዝነበሩ ቦታ በፂሐን ናብ ኣዲስ ኣበባ ዘገዓዝኦም እቶም ኣብ ማእሰርቲ ፀንሑ ተወለድቲ ትግራይ ብዛዕባ እቲ ኩነታት ኣቐዲሞም ዝበፅሖም ሓበሬታ ብዘይምንባሩ ከም ዝተሰናበዱ ይዛረቡ ድሕሪ ምፍትሖም እውን ኣብ ሓደግ ወዲቖም ምህላዎም ናብ ኣዲስ ኣበባ ምስ ኣተዉ እቶም ዝበዝሑ ቤተሰቦም ኣብ ትግራይ ዝርከቡ ብምዃኖም ናብ ዝኸድዎን ዘዕረፉሉን ስኢኖም ኣብ ፀገም ከም ዝወደቑ ተገሊጹ ኣብታ ከተማ ዝነብሩ ኮነ ካልኦት ኣብ ደገ ዝነብሩ ጉዱሳት ዝኽኣልዎ ሓገዝ ክገብሩሎም ድማ ተማሕፂኖም መንግስቲ ዓባይ ብሪጣንያ ገለ ሓተት ዕቑባ ኣብ ሩዋንዳ ኮይኖም ግዳዮም ንኽከታተሉ ናብቲ ኣፍሪቃዊት ሃገር ክወስዶም ትልሚ ከም ዘለዎ ብዕሊ ተገሊጹ ጸሓፊት ውሽጣዊ ጉዳያት ዓባይ ብሪጣንያ ፕሪቲ ፓቴል ምስ ሰብ መዚ ሩዋንዳ ስምምዕ ቅድሚ ምፍራማ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ነቲ ትልሚ ዕላዊ ክገብሮ ትፅቢት ይግበር ብመሰረት እቲ ውዕል መትረብ እንግሊዝ ኣቋሪፆም ናብቲ ሃገር ዝኣተዉ ሓዳር ዘይብሎም ሰብኡት ብሓይሊ ክውሰዱ ከም ዝኽእሉ ይግለጽ ነቲ ፖሊሲ ጨካን ክብል ዝገለጾ ካውንስል ስደተኛታት ግና መንግስቲ ደጊሙ ክሓስበሉ ፀዊዑ ኣሎ ሰልፊ ዕዮ ብወገኑ ዘይሰርሕ ዘይስነ ምግባራውን ጠገለ ዘይብሎም ብምባል ነቲ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ሕጊ ኮቪድ ብምጥሓሱ ዝተዋሃበ መቕጻዕቲ ንምርሳዕ ኮነ ተባሂሉ ዝተገብረ ኢሉ ሊበራል ዴሞክራትስ ዝበሃል ሰልፊ ብወገኑ ብዙሕ ወጻኢ ዝሓትትን ዘይሕጋዊ ምንቅስቓስ ደው ኣብ ምባል ኣበርክቶ ዘይብሉን ክብል ነቒፉሎ በቲ ውዕል መንግስቲ ሩዋንዳ ኣብ መጀመርታ 120 ሚልዮን ፓውንድ ዝኽፈሎ ኮይኑ ተቃወምቲ ግና ዓመታዊ ወጻኢ ናይቲ ምሉእ መደብ ኣዝዩ ገዚፍ ክኸውን ከም ዝኽእል እዮም ዝሕብሩ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ዓመት 28526 ሰባት ብናእሽቲ ጀላቡ መትረብ እንግሊዝ ሓሊፎም ናብቲ ሃገር ዝኣተዉ ኮይኖም ካብቲ ኣብ ዓመት 2020 ዝኣተወ 8440 ዝበፅሕ ቁፅሪ ድማ ብሰለስተ ዕፅፊ ዝዘየደ እዩ ትማሊ ሩቡዕ ኣስታት 600 ሰባት ብተመሳሳሊ መንገዲ ዝኣተዉ ኮይኖም እቲ ቁፅሪ ኣብ ውሽጢ ሰሙናት 1000 ክበፅሕ ከም ዝኽእል ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ተዛሪቡ ዘይሕጋዊ ስርዓት ክንቕፅል ኣይንኽእልን ዝበለ ቦሪስ ጆንሰን ለውሃትና ብዙሕ ክኸውን ይኽእል እዩ ንምሕጋዝ ዘለና ዓቕሚ ግን ክንዱ ኣይኮነን ኢሉ ብተወሳኺ ሓለዋ መትረብ እንግሊዝ ናብ ሓይሊ ባሕሪ ሃገር ከሰጋገር ምዃኑ እቲ ቀዳማይ ሚኒስተር ዕላዊ ክገብር ትፅቢት ይግበር ዓባይ ብሪጣንያ ኣብ ወጻኢ ሃገር መስርሕ ዕቑባ እተሳልጠሉ ማእከል ንምኽፋት ዝወፅእ ዘሎ ሕጊ ብፓርላማ ሃገር ዝረአ ኮይኑ ብርቱዕ ተቃውሞ ክገጥሞ ከም ዝኽእል ይግመት ነቲ ሕጊ ዝቃወም ሓላፊ ካውንስል ስደተኛታት ኢንቨር ሰሎሞን እቲ መደብ ተወሳኺ ሰብኣዊ ስቅያት ክህሉ ዝገብር ዕግርግር ዝፈጥር ዓመታዊ ኣስታት 1.4 ቢልዮን ፓውንድ ወጻኢ ዝሓትት ክብል ነቒፍዎ ኣሎ ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ይካየድ ኣብ ዘሎ ውግእ ኣብ መጀመር ዝኩናት ኣብታ ብደሴት ተመን ትፍለጥ ናይ ዩክሬን ደሴት ዝነበሩ ሓለዋ ባሕሪ ዩክሬን ናይ ቃላት መልስ ጌራ በቶም ናይ ዩክሬን ሓለዋ ባሕሪ ኣይንማረኽን ዝብል መልሲ ረኺባ ምስ ተዋግኡ ዕጥቆም ወዲኦም ዝማረኸቶም ሽማ ገኒኑ ዝነበረ ናይ ሩስያ ናይ ውግእ መርከብ ዝኾነት ሞስኮቫ ብናይ ዩክሬን ሚሳይል ከም ዝተሃረመት ሚኒስትር ምክልኻል ዩክሬን ኣፍሊጡ ብመሰረት ብወገን ዩክሬን ተዘርጊሑ ዘሎ ሓበሬታ ከኣዛ መርከብ ብሓደ ኔፕቱን ዝበሃል ፀረ ናይ ውግእ መራኽብ ዝኾነ ሚሳይል ከም ዝተሃርመት ብኸቢድ ተሃስያ ከም ዝነበረት እውን ተገሊጹ بوغن روسيا نظام مركب بزملكت بعل زوص حبريتا كونت زي هالو اتا مركب جنا مستهارمت بزح كي تقعزت حيلا زبل صبصباتين نازحلو روسيا جنا بزعبه متحال يكون متقعت ذا مركب كي حبرت نتم ابتا مركب زنبرو سراويتا كلهم كابتا مركب ادحيناتهم هلاوا غليص الا نتم سراويتا كابتا مركب كتاليلو زغددا مخنيات جن اي غلصتن نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم